ሰራዊት ትግራይ ነሱውን መሪርዎ ትንኮሳታት ጥራሕተ ይኮነስ በሚዛን ጅግንነት በሚዛን ስረ ህዝብ ትግራይ ዝምዘኑ ጀጋኑ ሰአናሉ እዋኑን ስለዝኾነ ብሸፋቱ ክንስእኖም ዝግባእና ጀጋኑ ኣይኮነን እዚኦም ስለዚ ሸፋቱ ወይ ተዓለዩ ወይ ከዓ ስጉም ተወሰደሎም ክኽለለው ወኢና እይቱ ናይቲ ህዝብና እውን ጻውዒት ናና እውን ጻውዒት ንሱ ነይሩ ሕዚ ሰራዊት ትግራይ ምስ ህዝቢ ዓፋር ክማኸር ነዞም ሸፋቱ እዚኦም እውን ኣደብ ከትሕዝ ተወሰነ ናብ ቦርደር ከባቢ ኸይዱ ኣብ ቦርደር ከባቢ ቀሪቦም ስለ ዝነበሩ ባይ ዘ ወይ ኣብኡ እናሃለና ሰማዕትና እውን ብደንብ ገይሮም ክፈልጥዎ ህዝብና እውን ክርድኦ ቶም ሞርታር ዝተኮሱ ኣብ ዝሓለፈ ያው ጽንሕልካ ተቕርቦ ክህልወካ እዩ ኣብ ዝሓለፈ ካብ ዘቕረብናዮ መስዋዕትነት ዝኸፈሉ ሓትና መስዋዕትነት ንኽኸፍሉ ፀላእ ሓዚሎም ዝመፁ ሸፋት እዮም ሞርታር ተኩሶም ባዕሎም ኣይኮኑን ተኩሶም ብልጽግና ይተኩስዎ እቲ ሞርታር እዚው ጭቡጥ መረዳእታ ኣለና ኣድላይ ዝበሃል ምጽራይ ክገብር ንዝደሊ ሰብ መረዳእታ ኣለና ሞርታር ዝተኮሱ ብልጽግና እዩ ብልጽግና ትማሉን ገሊጽናዮ ኢና ሚኪ ኣብ ማእኸል የምእትዮሞም ዘለው ነቶም ሸፋቱ በቅድሚት ብልጽግና ብድሕሪት ብልጽግና ኣብ ማእኸል ሸፋቱ ገይሩ እዩ ህዝቢ ትግራይ ክብትን መኪሩ ሞርታር ዝተኮሱ ብልጽግና እዮም ሽፍኑሎም ዝነበሩ ማለት እዩ ኣትዮም ኦፕሬሽን ክገብሩ መራሕቲ ክቐትሉ ክቕንፅሉ ተላኢኾም ዝነበሩ ከዓ ቶም ሸፋት እዮም እዚ ህዝቢ ይፍለጦ እዚኦምን ቅድሚ ሕዝሉ ዝገበርናዮም ክንስእኖም ዘይግባአና ጀጋኑን ክስእን ከሎት ሰራዊት ለዚ ከዘራርቡ ኣለዎም ኣትዮም መራሕትና ምስ ህዝቢ ዓፋር ምዝራብ ጀሚሮም ኣለዉ ነዚ እንታይ ይብሉ ኣለዉ ባንዳታት እንታይ ይብሉ ኣለዉ ቶም ካሓቲ بتجبر كن رينا وزي كنا ريئكم إنها تمرتعو عبيناي هوتيل بعلمن تأكيبهم عبيناي محبراو ميديا بعلمن تايلهم عبيناي نايسل كزرر بعلمن تايلهم كلنا نفزيها كنا نقولها لنا بمرتعو اتو سراويت جن هم هاتو زبلهم زلنا تم صلاتي مراحتي سراويت تجراي عززتي أرمتات عززتي كورات آتيوم مس مراحتي عبيت عدناي عفار مس مراحت قوسا مس منعسي مزراب جميرهم يوم مالتي كابزيهم مرعيا زغوننا حدا غلطت زغون حصرت فيديو دون قرب مجمريا كرمنا بتنتنا مخادنا ميكي قرب اوكي زتري وزلهم جنرال شريفو يو كافتم بفقر عدهم زفلطو بجغننتهم بسريهم زفلطو جغانو عززت سراويت تግራይ ሓደ እዩ ጽበና ውጹና حبيبكم اوصوا عدهم يكون اي تنسى قولي ازنور الله تنسى كنجد كسرح قلب سلامه منقدي زمص سوون زخونه سب ينبر الله انا خيد نبر الله سلامه وكذا تقينا ينبر الله زيهم انا تفليتا زم شوزيهم لك حمدانا برحله زغرا انا برحله زي برحله زي تقلا ساين فلطينا زخاوزي مجال زلو كلا فلطينا دي عبي تاريخ زلو حوابتاتي زي تግራይ محمد زي صبوت زي انتو مخني قال ملا قالتو كل زي تግራይ زي يمسمر كباب جوقع زنبر عفار بزح ليكون او زولده بزح ليكون عايز زولده بزح ليكون استوالده لو حد نزي كرشو نزي كرشو كبلاشو زلولي سبات سلازغونه تاريخنا تنانا كيتيناهم كيبلاشو دينانا نطفو سرين محرم كاتب منات بعلم يوم متيم اب غرو اغوت توسجر نعم مخنن متاو من يتبطل غر عودور ركاتا نعم اي مسك غدفو تو هيلمون تلمي غدفو توسي واس احواتنا كمتات الواجنا احواتنا خلتينا كلت احوات صباي كنا غدفو سنه سرعه غورت بايلم عاويو كاوتو كوسس كاوتو خساره قال لهم دزي كاسيرو قال لهم زي نواقعوا تعالنا معنا كزروا نيكم
يزاروا زوجوا كابسنا سرعة زوجوا زوجوا كابتن أي تفرد سبح لون زوجوا سبات سلزغنا زي سلزغنا تنسون تعجزنا عندنا إحنا قلنا تكون كلا خيرنا لنا تبوا تعجزنا افتحنا دلنا لكم تبوا عزلنا هنا تنسبوا ين خصوص لك أنت نبأ لك أهم كلام تعال استيعاب كلام هذي منقصنا عفار ونكدقف من جوار ما يزخا محدار ونكدقف من جوار من ذاك كلتيو ما توصيات أفتو توصي صغر كارهز من تايو هجال صارت نريو شكل نازع هو جدا exactly زي عباي ملغتيا أوصوهم عتاودي كم يزول عندبت زلوهم يوم تمرحتي تقراي تتعقستي تصورنا بطعم يزقرمن ثلاثة حاوي حيزهم سراوي زيشوفو عد زنددو حزب زقاصلو حزب زرعدو شفاتو اوصوم دحان الحزبي مصوم بايزوي تعبيت عدنا عفار دحان نحنا خنوصومينا قدم حزس بعلنا نبرح لكم زي خدو خلو طوبيلنا يوم دينا مليسنا يوم دينا خنوصومينا خبزيا تصبينا قديولكم كيتاتو انت خيدكم ننوع لكم يكم ننوع لنا اينا نحنا نسخو من حدا اينا ايلو تزبي لذي بزي مسبله تزبي الشي كنصبيكم مبزيا كن بهصص كوصلوم منغس عفار ون كحجز غورو اوصوم ابزيا كنصبينا كن بهصص كون اللو انت زي وصيوم كن سغوم تخنوسدينا زي عندي حقيتات مالون زقربنا يحطو سراويت زيو بزقربنا يحطو زخد اندحر كوينو ناي حزبو دمص سمع اندحر كوينو ناي سراويت دمصي ناي سراويت صاوعيت زي سمع تقراواي كل يولن زبلك امطمو حانت فيديو خدقم ميكي قطعمنا تهزب انتاي يبللو زبلون كنري احنا كاخات من فلو نرحقوا بطاس يبلنا مساخونا توكني من سبتها يا هم سلازغنا نحا جدي توناليا ناتا قدهم نانويو حنا سين سعو لاي سين كبار سين توكسين يب سين سعودتي سين كبار سين وخمن كاخاتم كابتن مرحت كاخاتم حقات هيتفليناي بذبون مساخونا وريه كاد وخمن هذا كاخاتم من فلي وهم يا ما وري هذه يساكن تبلين معكتن اللي اورك بعدين يولهم مي حات كصوتي افري تحته غيره تقرا هريه هينهين هنا احي انا احنا في شعب زي نورا فتنا ابي زي نورا صلس ارامي سنبت العفار غيرنا تخالي معلت تجارمنا نطحنا زنورنا بينسجنك حنا هينهي لبتصقنا ابينا تونسل عداقه فك هينهي او تونس عداقه خفتنا وكيمتي وكايديرني كز اوت مستله لا فانينا لا سرنا نيرنا توهم سيم مرايسين بياك تكينين لا خاتم الناس نقدنا يا محمد بيركاد تهبوا مركين نسين الحلويه ميتكي راحون نقبرينا استقرا سين في الليل توكني من سبتها يا هم سلازغنا يسي يلا داعتونو يسيني سينا رحل فاجن كده خاتم فطاري حقسكم كاخات كبوتاكم نشتي الولنا ينزل وكنا نيمهيتي التمادين نو سلكي تتجنو يلي كادو مفتحينه باهلي فطاري زغنا نغير حقزنا واك ابزلكم نشتي الولنا ايها انا عفر باكالون سلاز فولطو غليو هزو عفر مس حزب تግራይ ዘለዎ رغبي ዘለዎ فقر خنغرك አይገለን ያው ናይ عفر ጉዳይ ከነقرب ከለና ተስታውስ ኾኒ ካብዚዩ ኣብ ደደቢት 2 ዓመት 3 ዓመት ሙሉ ስለ ህዝብ عفر ተቆርቁርና ተገዲስና በደንብ ነقرب ነርና ኢና ትሪኢ ለኻ ህዝብ ዝብል ዘሎ ሕጂውን ምሳኹም ኢና ህዝብ عفرን ህዝብ ትግራይን ኣብ ዝሓለፈው እንቶም ዓቢ ዓዲ ናይቱ ዓዲ ዝባሃሉ ጎሳ መራሒ ደው ኢሎም ዝበሉና ንህዝብ ትግራይ ተወግእ ዕሾኽ ኣብ عفر መሬት عفر ፍጹም ክትፈረይ ትኽእልን እዮም ኢሎም ህዝብ እዚ ዝብል ተሰራዊትና እውን ቅድም ኢልኩም ሰማዕኹም የኹብራት ተኸታተልቲ መደብና ዝብሎ ዘሎ እቶም ሸፋቱ ግን ሓቶም ቀቲሎም ኦፕሬሽን ያሰሪሕና ተባሂሉ ምስ TDF ገጢምካ ከም ዝግጠም ዓቕሙ ከም ዘለዎም ጻሕቲሮም ኣብ መንጎ ብልጽግና ቀምሸደይ ናልካ ከምዙ እግሪ ዲኡና ተሓበዝ ከምልጥ ከም መውቃዕቲ ከምልጥ ዝኸይድ ቆልዓ ናበዲኦም ናብ ብልጽግና እዮም ሃዲሞም ገዲፎም ዝሃደሙ ምግቦም እውን እዮም ሒዞም ዘይሃደሙ ባይዘው ኣው ንየልኩም ካበየናይ ከባቢ ከም ዝምረት እዚ ትፈልጥዎ ኢኹም እዚ እቲ ምግቢ ናምፀ ዝቕልዎም ከም ከልቢ ብኸብዶም ዝግዝኡ
كلبي يو بخود تجزأ دموز يقولن كلبي عصب كلبي نالكا مجبي إنجرا هيبكا كحلوه كحدر بخود زجزاء كلبي متصاوت خوني خيل خالي خوني خيل وصا خالي ترجم الله فتعدنا جنسي كم كلب بخودهم زجزؤ بزنس قاتلا زجزؤ سبات حاتم يوم قتيلهم بايزو إن إحنا ونزيوس أنا يخليو أو من دام حويس كاخد أقرب لك ميكي حاتم يوم قتيلهم تاي مويتو ومبو تاي مويتنا بأنا زبحالي كونن تغاري بخل زود زلو تغارو زود زلو جن صادق أن زبحال قرديد كم تمجمريا ونزولكو حماق سب አዲስ አበባ ኸ ፊልም መናእሰይ ዘውድእ ዘሎ ቦቲን መናእሰይ ንኽውድእ ዝገብር ዘሎ ኸም ዝወል ሰባት እዩ በዓል ጌታቸው ታይብሉሎ በዓል ጻድቃን ታይብሉሎ ጽንሕ ኢልና ክንርኢ እዛ ኣብዛ ከባቢ እዚኣ ትኸይድ ዘላ ግን እንታይ ትመስል ሰራዊትና እንታይ እዩ ዝብል እኒሄ ህዝቢ እንታይ እዩ ዝብል ዘሎ እቲኦም ከተማ ሃደምቲ ተንኩስካ ሓውካ ቀቲልካ ምህዳም ኣብታ ኣትዎ ከም ዘይብልካ ክፍለጥ ኣለዎ ግን ቁም ነገር ዲ ንሱ ህዝቢ እውን ይፍለጦ ብደንብ ክንፈልጦ ክንክእል ኣለና ناوخا خمسة عدل مو تن استغير أنا قرني ميكي كافتا ناي أزحالة فزقربنا يا ونجميرنا نخيد قرم thank you هايلك مجمر تاني كله عالم لخز اللي هتقراي هزو تقراي سراوي تقراي مريحنا تقراي سلامنا والكي لدبيت ساتفوز اللهم تقراي بالتلفزيون أو كالي بيوتيوب تمالي جمرنا يو كيدتات تقطعنا ون ذحزنا يوم خناتات لومون كلهم زي كونس تنهزنا فوت اللونا كنرارا لنا خم تجارو إلنا نحسوه كنا ما يتقلهم زجددنا أبزي حد فوتو در إخايو هاي الحوي تي عنشيتين سكاتلان بحادة تأكيو زلو حلف أوزي زينو علو نمتازي هزبنا ذكر الدولة اللي مثلك هاي الحوي خمسة فوت نأخاون تدك أسك حاديرة ليت دويل الكانيرة أو أي متى من أسيتهم جعانو تديفنا نمت أيو إذا عنشيت خمسة عنشيتين سكاتلان بحد أكيومو سو أزيو بلسقنا زدال ولهم قلبي نتم شفاته سو أنت أيام تقولوا بلسقنا يدراجهم من وارون نجيتها جون صار كهم صار كده حلاك المصينا جد ثم كنا نساتهم دين زوافروا حيث أيام تقولي لهم ها زي بهندبت يوم قريبهم مخيرهم هاديمهم بريك أصله ويا ما كأصل يدارا يرزق دحريت تي information أين رقون مالتيو تفهم حيل زرع هايو وين هندبت يوم ناكل نحدي تي نايبل سجنا زيادة المعلو آريم نحدي دروا تكاب زني عنش إثات أخاهم تيوم يقصلوا كاو حو ناي حو سوري ناي حو حسراوي تقرأي بشعبية تدقي في مثلا زولنا ودو تنستم زجور وسي سراوي تقرأي جورنا ولا مثلا تايهو مالتيو سون تيك أصل وين هالو هادي مام زخوديو سلاز خوانا يتري وزل لهم طح حيل النهزيو مالت ما عند أزلهم زي مخانم كاري ترف أو زي سلا يوتيوب سلا زي فقدو ينامبر شقوط أم تيك أريم هادي مام كي قريب فم خيدم بدحري شقوط تيك أريم مالتيو سووا مو تزقرب نجار أتي أكايلة أون هاللهون سخنا وقعها تليجرام شركة جور الله مخيلية نورمال شقوط أم يلا خلاشنهم يلا قريب فم كم زهادة مخري وخليه ما تليجرام شركة جور بتعمل هو مغنياتوس هزب الناس فوت له زم ساعات زياتهم حدا ما خم زلهم حيالاتكم تخونوا جايبوا السئل الله لأفتوجن نايبل سجن ناي صوت زول كايو هذا جنرال شريف هوسي أفتبتها خيدو بسنة سرعات كفيل مستهز ميات بسرعات بهندبت خيدو بسنة سرعات ناي عفار منجستون ساوي تغير ليو نظام شفات زياتهم كوب جزم كم زلوا اتناي عفار هزبي افتمر دا انت اي وسينو زلوا جن زم شفات زياتهم ابزا كابزيو طلالا تنقاسقاسو اين فقدن سلازي اللي بيجوا تقراوا يا خنوصو مينا هو بعلي بقى نسخاتكم كابغوننا يتفولينا كوينات يندلن سلامينا ندل مسز تقراي حواتينا نحنا ابناي بلصقنا مصيو تقراي زጨፍጨፈውን አይተቀበልና ይነርና ትግራይ ዘጋጠመ ሓደጋ نحنا كم እንደገና ወይባና ከወድቅ ወይ ከም እንደገና ትግራይ ና ኮይናት አቶ አይንደልን
مسخاتكم تراينا بسلام صقماتنا كنفوتهم زياتهم قل أوزيو أبوشتنا خوينا من تنقصقصوا أين قبلين يو قل هاو انتهي مسلك هاي الحوي هيزسي عبد ودي ودلو سراوي تقراي خوينات لما عتس توسن سلكاتنا دولس خوينات تولعوا بك أي بحال الليلم إني عمز بحال لك الشفتان فوت إن كل جزء نسون صحيفه أيو ثم لقيت هاتشو قالك نمصينا رحراي قل طعام نوعلس بقى حوحتس وعلى بطريقة فريسة خوينات خفيفة حالي مجمرتا هزت تقراي تزفولتون نداقات عمي نحنا ون كنصرحوا له زقبنا على تقراي حوحت بحال سراويت يلن ولا ناي تبيلف كم باتن تتبحالي سراويت تقراي سي ناي مخت حيل خوينو بعلو ناي بعلو كايدا زلو وسراويتي ناي مخت حيلنا ስለዚህ ህወሓት ኣብ ፖለቲካ ውዳቤታትን ኣብ ፖለቲካ ቃልስታትን ኣሎ ኣብዚ ናይ ወታደራዊ ካይዳ ግን ትንዕቀቶም እዩ ዘርእየካ በተለይ እዞም ሸፋቱ ኣብ ዓፋር ዝኔው መፂኦም ቅድሚ 2-3 መዓልቲ እቲ ዘቕረብናዮ ኣብ ወጀራት መስመር ዘሎ ናብ ካብ ወጀራት እና ራያ ዓዘቦ ዘሎ መስመር ናይ መኾኒ ኣብኡ እዮም ዓሪዶም ቅንፀላ ክገብሩ ነይሮም ኣይኮነን ዓፋር ኮ ኣይኮነን ንሱ ኣብ ውሽጢ መሬት ትግራይ መፂኦም ካብ ዓፋር ብብልፅግና ብድሕሪት ኣብዚኣ እውን ታፅብቅነታ ሃይለ ንሳውን ባዕልካ ዘረጋገፅካ ነገራት ስለ ዘሎ እንታይ ኢለ ነይረ እዛ ሚድያ እዚኣ እንወደን ጥሩ ዝሓለፈ ሰሙን ኣብ ኣዲስ ኣበባ ኣኼባ ካይዶም ምስ ኣብይ ኣሕመድ ተጋማጊሞም እንታይ ትገብረለኩም ተባሂሎም 7 ወርሒ ሙሉእ እናቀለብኩም እንታይ ውጤቶም ፅመሉ እንታይ ትሰርሕለኩም ተባሂሎም እታ ኣካይዳ ዛ ሒዝና ለምቀና 2-3 መዓልቲ ዋጭዋጭ ትብል ዘላ ዕላማ ዓብይ እዩ ነይሩ መሪሕነት ንምቕንፃል ትካብነ ከም ዝወርኮ ንምቕንፃል ተመዲቡ እቲ ናይ ብልፅግና ከዓነየ ዕጥቂ ዓበይቲ ዕጥቂ ትማሊ ለያ ዓበይቲ መሳርያሲ ዝኾነ ዕጥቅታት ይወሃበና ከላሽ ወዲ ከላሽ ምሳና ዘለስ ብቑዕ ኣይኮነን ስለዚ ከበድቲ መሳርያ ዓበይቲ መሳርያ የድልየና እዩ እዚኣ ታሕቶ ወደንጥሩ ዘቕረባ ንህዝቢ ትግራይ ክትኩስ ማለት እዩ ኣብ ትግራይ ኣቲስ ተኸስስ ከፍት ኣብ ተጋሩ ስለዚሁ መጨረሻ ግን ብልፅግና እቲ ዝሓተትዎ ናይ መሳርያ ጉዳይ ኣየተገበረን ግን ሰራዊት ዘሎ ኻነየ እንታይ እዩ ዕላማ ብድሕሪት ኮይንካ ከበር ምግባር እዩ ብድሕሪት ኮይንካ ምትኳስ እዩ ሶ ናይ ዝሓደረ ብትማሊ ብኣና ለይቲ ዝነበረ እቲ ኣካይዳታት ዋላ ብፅቡቅ እንተርእናዮ እዞም ናይ ስምረት ወይ ድማ ሸዋይነስ ዝበልናዮም ኣካይድኦም እዞም ዕጡቃት እዚኣቶም ንብሎም ዘለና ሸፋቱ እቲ ቀንዲ ተቋፃፂሩ ናይ ብልፅግና ልኡኻት ኮይኖም ብትሕቲ ናይ ፖለቲካ ውዳቤ ኢና ኢሎም ናይ ስምረት ናይ ባዕሎም ወታደራዊ ሙቭመንት ንገብረልና ኢሎም ዘካይድዎ ዘለው ከምኡ እውን ረዳ ሓለፎም ከም ትማል ዘርእየናዮ ኣብቲ ውሽጦም ኣትዩ ዘሎ እዩ እዚ ኩሉ ከይድታት ትርእይዎ ዘለኹም ዓገርገር ዓቕሚ የብሎም ንብል ዓቕሚ እንተዘይሃለዎም ሃይለ ሓወይ ኣነ ድቃስ ዝኸለኒ ሓደ ነገር ክብል ይደሊ እዞም ሰባት እዚኣቶም 11 ሽም ዝርዝሮም ትማሊ ቅድሚ ትማሊ ዝተዛሪበሉ ግን ሽሞም የልዕልክዎ ነይረ ትማሊ ኣብ ፌስቡክ ናይ ባዕለይ ለጥፈዮ ኣለኹ ዝርዝሮም ሕድሕዶም ማለት እዩ ናይ ባዕሎም ሽም ኣቦኦም ሽም ኣከባቢኦም ወይ ከም ዝኾነ እዚ ኩሉ ዝርዝር ለጥፈዮ ኣለኹ እዚ እውን ከምዚ እንዳጋጣሚ ኣድላይ እንተኮይኑ ክነምፅኦ ንኽእል ኢና ሕዚ ናይ ባዕሎም ኣብቲ ሓደ ፎቶ ተሪኢኻ ጡጥ ኣለዉ ናይ ንሓከምዎም እዮም ነይሮም እቶም ናይ ባዕሎም ውቃዓት እውን ልዕሊ 10 እውን ሞይቶሞም እዮም እቲ ተኽሲ ምልውዋጥ ኣብ ትግራይ እንዳሃለው ኣብ ወጀራትን ራያ ዓዘቦን እንዳሃለው ትቕንፀላ ከካይዱ ኣብኡ ዝነበረ ተኽሲ ልውውጥ ምስ 33 ትማሊ እውን ኣብዚኣ ለያ ሒዙ እውን ክደግማ እዩ ተካይዳ ዝኸድዎ ዝነበሩ ኣብ ትግራይ ከኣቱ እናኣተው ቅንፀላ ከካይዱ ኣመራር ትግራይ ምሕነት ትግራይ ሩሑ ሰሪሑ ይመሽን መራሕቲ ትግራይ እዚ ነገር እዚዩ ሓድሽ ኣይኮነን ኣቶም ይፈልጥዎ ነይሮም እዮም ኦኬ ሶሪ እንታይ የነበርኩ ነይረ እቲ ናይ ትማሊ ኣብዚ ዝተዛረብናዮ እዞም ሸፋቱ እዚኣቶም ናብ ትግራይ ኣትዮም ቅንፀላታትን መቕተልትን ንኸካይዱ ብብልፅግና ተደጊፎም
العلامة تسند نخايد ونهالو تي انفورميشن تمالو زغلصنا حيزون كنبر هرهوت هزنا خفلطو زلو مريحنا تግራይ يفلط نيري مريحنا تግራይ ازي እንዳፈለጠ afti مريحነት እቲ ሓደ ስጉምቲ ክንወስድ ይብል እቲ ሓደ አየሌናን ይብል እቲ ሓደ ሽምግልና ሓሸና ይብለካ ሃይላ ሓወይ ትግራይ ንመውት ኢና ዘለና ትግራይ ትደሚ እያ ዘላ ትግራይ ትንእስ እያ ዘላ 40% ንብሎ መዛሕትና ካልኩሌሽን መንሰርሕዎ ድሓም ዘለዎ ግን ዓብይ መሬት ትግራይ ኣብ ኢድ ፀላኢ ኣትዩ ልዕሊ 1 ሚልዮን ወይ ድማ 1.3 ሚልዮን ህዝብ በተለይ ህዝብ ምዕራብ ተፈናቂሉ ከርተት እናበለ ኣራዊት ኣብ መቐለ ንህፃን ቆልዓ በሊሑ ዋጭዋጭ ዝበልና ለተወሰነ ግዜ ሃይዳ ኮይና ሒዚ ዕንክሊል እናበልና ደጋግምና ንብሎ መሪሕነት ትግራይ ኣብ ዕንክሊል ዝሕደረና ዘሎ እዞም ሸፋቱ እዚኣቶም ልዕሊ 10 ተቐቲሎም እዮም ኣብቲ ተኽስ ምልዋጥ ኣብ ወጀራት እሺ እዚ ኣሎ እዚኦም ተባርዮም ገባራት ኣለው እዮም ዝቀወርዎም ስበይታ ባይዘወይ አንጠውጥዮም ምስኮድስ እቲ ናይ ጡጥ ገለግን ኣብቲ ሓደ ፎቶ ተሪኻዮ ንሓከሞም ቀንዮም ለማዓንቲ ግን ትማሊ ትፀፅታ ትግራይ ናው መስከደ ሃዲሞም ከይደ መብዛሕቲ ነገር ተቃጸልዎ ተሓዝዎ ሃዲሞም ዝኮዱት ሽጉጦም ዝገደፍዎ ንኣናኸ መሪሕነት ትግራይ እዚ እናፈለጠ ሰራዊት ትግራይ ናፍቲ ናይ ዓፋር ቦርደር ብብዝሓተ ጽጊዑ ዓለዋ ዘይገብረሉ ምክንያት ስለምንታይ እዩ ይትሕቶ ዝመጸለይ ሃይላ ሓወይ ታይ ስለ ዝኮና ኢና እዚዩ ናይ ሊደርሺፕ ኣነ ይቅርታ ገበርለይ ሕዋታይ ተጋሩ ንቃለሶ ዘለና ገሌኹም በቃ ናይ ሕወሓት ተኸፈልቲ ገለ ትብሉና ደደቢት ምወልያ ዘላ ብሕወሓት ትብሉ ነገር ግን ሃይለ ንባዕልኻስ አንተ ቅድሚታውና ሰዊዕና ኢና ኣብ 24 ሰዓት ክንደይ ሰዓት ደቂስካስ ፈጣሪኻ ይፈልጦ ባዕልኻስ ድምፅኻ ንባዕሉ አንተስ ቅድሚታውናስ ናብዚኣ ንክትኣትስ ኣነ ንእሽተይ ተሓሽሙ ሻሂ ክሰትን ንስኻ ቡና ክንሰትን ኣተጓይና ሓቅን ምዝራብ ማለት እዩ ሶ ንሕና ንሰርሖ ዘለና ሓበሬታ ነቕርቦ ዘለና ናፍቲ ንዋፈር ዘለና ስኢ ንህዝብና ስታይ ተዋፅኦ ንግበር እዩ ሶ እዚ ነገር እዚዩ መሪሕነትና እንድሕር ብቅንዕኛ ንህዝቢ መብራህሪ ንሃበይ እታ ኮይናት ንባዕላሲ ወዲ ወረዳ ስካሒስ መግለፂ ይሃበላን ዘሎ ብዕላው በዓል ወፅኦም ሚድያ እዚ ነገር እዚ ትክክል ኣይኮነን ምስ ፌደራል ተደዋዊልና ብስልኪ ወጊዕና እዚ ርኢኻዮስ መሐከም ይምጡጥ እዩ ታሽጉጥ ኣብዚኣ ታሽጉጥ እንተን ከላሽናት ገለመለዘን ደርብየምን ዝኸዱ ኣፅዋር ከሪኤን ያው ናይ ሬስትሪክሽን ስለ ዘለዎ ዩቱብ ኢለ ኣብ ቴሌግራም ቻናልና ይርአዩ ትክክል ኢኻ እዚኣ ታጦጥ እያ እዋ ኣብዚኣት እውን ባይ ዘ ወይ እቶም ወሬኻ ወኔካ ጣጣው ዘበልዎ ኣብዚ እውን ሓደ ቪድዮታት ኣለኒ ግን ኣለው ሓደ ሰባት ቶም ናትና ሰራዊቱን ክወፁ ኣው ንሶም ክረአዩ ስለ ዘይደለት ቪድዮ ኣይትልቀቆ ገለ ዝወልና እውን ስለ ዘለዎ ንሱ ኢልና ኢና ባይ ዘ ፕሮቴክሽን ንግባርቲ ኩሉ ዘዚ መፀና ንሕልፎ ማለት ኣይኮነን ንሰራዊትና ንህዝብና ንሲ ውሕስ ዝኾነ ኣካይዳ ክንከይድ ኢና ስለ ዝኣመና ሶ ኣነት ድቃስ ከዲኡኒ ሓዲሩ ዝለካ ዘለኹ ሃይለ ሓወይ ብሰንኪ ውሕልል ዝኾነ መሪሕነት ግዜያዊ ምሕዳር ትግራይ ዕንክልል እናበለ መሪሕነት ትግራይ መናእሰይ ኣብዚኣ ንስኻንስ ሓደ ሓውና ሽሙ ከልዕሎ ጌታቸው ይዝበሃል ናይ ቦ ሽሙ ይፅንሐልና ቤተሰብ ገለታት ዘይሰምዑ ከይህሉ ኣብቲ መሪሕነት ዝነበረ ቦይና ይኮነን ተሰዊና ሓደ ተሰዊና ኢና ሃይለ ሓወይ ሓደ ጥራ ኣይኮነን من يحلفنا تكوسلوا بشفاته سراوي تجرايس بشفاته قتلوا ما خاصو زي نوسدلو ما خاب عدنا على تجراي ما حيزنا عفار كيراس هو حاتس وعلم توريا في حساب لك قالوا باندا ود باندا 4 كيلو خفيلو وسكنا ستي بل هاي الحوي هزي تجراي لبقبر بعنكليل جنرال تحدث ورده زمص زلو اب سراويتنا ندتن حرقانن اب حزبنا ون يمصلو شدشتي سراويت تግራይ ናስኢና ብሃይለ ሓወይ ታናይት ማለት ታሕዝ ዝሓለፈት ይኻትለና ታናይ ሂዚ ብለካለኹ ታናይ ሂዚ ቅድሚ 2 መዓልቲ ዝነበረት ኣብ ወጀራት ኣትዮም ኣብ መስመር ጽርግያ ዓሪዶም ተንድፋዕ ሰደድ ኩልካ ዝረአናየን ኣብ ራያ ዓዘቦ እወ ማእኸል ወጀራትን ራያ ዓዘቦን እያ ታ መስመር ጽርግያ ዓቢ ገይሮም ላዝነወር ማለት እዩ ናይ መኾኒ ካብ መቐለ ናይ መኾኒ መስመር እያ ኣብ ኣዮም ዓሪዶም ኣብዚዩ እቶም እቲ ናይ መሪሕነት ዝነበረ ተሰውዐ ምስኡ ክልተ ተሰውዖም እዮም ቶም ሰለስተ ኣብ ሕክምና ነይሮም
እንዳጋጣሚ ህይወቶም ከድሕንዎ መኪሮም ሓካይም ንሶም እውን ህይወቶም ስኢና እዮም ኢና ትማሊ እዮም ዓሪፎም አጠቃላይ ግን 6 ማለት ዋይ ስለምንታይ እዚኦም ተጋሩ ሲ ሽፍታና እናተላኸ ብልጽግና ኣብ መሬት ትግራይ ብሸፋቱ ሰራዊት ትግራይ ቆተሉ ካብ ድሮን ወጽዮም ካብ ኣየር ወጽዮም 360 ዲግሪ ዓጺና ክነጥፈኩም ኢና ኢሎም ንዚ መኪቶም ወጽዮም ታንክታት ማሪቆም በከላሽ ሽፍታ ካብ ገያጽ ወድ ገያጽ ከምኒ ተመስገን ሽጉጥ እንጠልጥዩ ሃዲም ዝኸይድ ኣብ ስሪ ብደው ሸይል መሰራ ምስ ድምጽ ተኹስ ምስ ሰምዐ እዚኣቶም ይዶ እንወደ ሸብር ናይ ኢንተርናሽናል ጀነራላት ኢና ናወሉ ወድን ጥሩ ተስፋዬ ንጉስ ሻወር ወሲዶም ዘይፍ ፈውዝን የሽፍታ ሓይል ሓወ ሶሪ ኣነ ማለት ሲ ብጣዕሚ ይሕሪቁኒ ኣነ ትመሪሕነትና ሓደ ግዜ የመና ተጨፍጭፍናዮም ሲ ዋይ ጊባብ ተገበሮ ከንወድቕ ዶ ገመድ ስሕወ ተተበተኸኸ መተካእታ ኣለካ ዶ ኢለ ይሕስበኒ ሓቀይ ሓደ ግዜ ክመረካ ተሎ ግን ሓላፍነት መን ዝወስድ ኣብዚ ሕዚ ትማለ እዚኣ ኣነ ንስኻ እንታይ ኢልና ኣነ ዝበልክዎ እዩ ወዲ ወረደ ክልተ ስልጣን ሒዙ ቅፅል ስለምንታይ እዩ እታ ስልጣን ሓንቲ ከም ዘየለቶ እዩ ዝብለክ ግዜያዊ ምሕዳር ኮይኑ ሲ ተኣዛዝ ሰራዊት ትግራይስ ኣብ ዓመት ናይ ዘለዋ ወንበር ንሕር በቂዓስ ናብታ ናይ ሰራዊት ክምለስ ኢሉስ ንፍስሓ ሕላው ዘይኮነ ሕና ዘይንፈልጦ ህዝቢ ትግራይ ዘይፈልጦ ኣትሊስት ኣይተነገረና ንፍስሓ ጀነራል ፍስሓ ማንጁስ ናይ ፀጥታ መራሒ እንዳሃለወስ ናይ ኣዛዝ ሰራዊት ትግራይ እውን ንግዚኡ ንሱ እዩ እቲ ዘለና ሓበሬታ ከምቲ ብቀዳማይ እውን ዝገለፅካዮ ንስኻ ከምኡ እዩ ዘሎ ስለምንታይ ኮይኑ ንምንታይ እቲ ወታደራዊ ኣካይዳ ናይ ትግራይ ተመቃራሪዩ ብስነ ስርዓት ካብቶም ጀጋኑ ዝነዩና ንሳቶም እውን ጀጋኑ ፍስሓን ወዲ ወረደን ጀጋኑ ኣይኮኑን ማለት ኣይኮኑን ግን ብስነ ስርዓት ቶም ካልኦት መፂኦም ክመርሕዎ ፍስሓ ታፀፅቱ ይመርሕ ወዲ ወረደ እታ ናይ ግዜያዊ ምሕዳሩ ይመርሕ ኣብ ስራሕ ይውዕል እንኳን ክልተ ስራሕ ሓንቲ ስራሕ እንክል እናበልካስ መናእሰይ ተስእነልና ንኻ እዩ ዝብል ዝኾነ ግዜያዊ ምሕዳር ስራሕ ካብኡ ላዕሊ ግን ስለምንታይ እዩ ማለት ኣብዚ ኣይና ኢና ክደግማ እየ ሃይል ሓወይ ካብኡ ንስኻ እውን ክትውስኸሉ ናይ መስመር መኾኒ መፂኦም ቅንፀላ ክገብሩ ምዃኖም ስለያ ትግራይ ኣካይዱ ዝነበረ ነገራት ኣርሚ 33 ይካተሉ እኮ ነይሩ እንደገና ከዓ ኣብ መሬትና ስለ ዘለው ኢሉ ገጢሙሎም ዘይኮነን መንዲ ጠጠው ኣቢልዎ ግደፍዎም ዝበለ መንዲ ባዕሉ እንዲታደሰ ወረደ ህዝቢ ትግራይ ማለት ዘይተቆጥቦ ምሽጥር ኣይኮነን እዚ ህዝብና ክትፈልጦ ኣለካ 6 ሰራዊት ስኢና ኣሎ ኣለና ብልኡኻት ናይ ንፃርቃን ናይ ንጌታቸው ናይ ብልፅግና ልኡኻት ካልሲ ናይ ብልፅግና ንሓፀው መንእሰይ ትግራይ ዘቕትሉ ዘለው ናይ ሽፍትነት ናይ ንሃፍቲ ኪሮስ ዝነበረ ትማሊ ኣቐዲምኩም እለይዎም ኣቐዲሞም እዚኣቶም ይተኣሰሩ ኣነ ናበልኩ ተዛረብኩሉ ሒዚ መጨረሻ ግን 6 መንእሰይ ክስእ እንተለካ ብሸፋቱ ካብዚ ላዕሊ እንታይ ኣሎ ሕመቕ ሃይሊ ሓወይ መሪሕነት ካብዚ ላዕሊ ሕመቕ ሒዝስ እዛ ሕመቕ እዚኣ ፍስሓ ማንጁስ ሓላፍነት ክወስድ ደላስ ታደሰ ወረደ ባዕሉ ምክንያቱ ኣዛዝነት ዝደካ ዘለኹ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ምዕሩይ ዘይኮነ ካይዳታት ይርአ ኣሎ ትግራይ ስለዚ ምዕሩይ ይኹን መሪሕነትና በብቦትኦም መስመሮም ሓልዮም ይምርሑ ኣዘዝቲ ግንባር ነውና ጆን መዲደው እዚዩ ትናይ ልዕልዩ ዘሎ መሪሕነት እንድሕር ጠጠው ብሎ ተይልዎ ጠጠው ይብልኒ ምሱ ክካታዕ ይኽእል ስለዚ ናይ ዘዋደው ግንባር ዝመርሕ ዘሎ ጆን መዲድ ሙሉእ ሓላፍነት ወሲዱ ሙሉእ ንሱ ነቶም ብትሕቲ ነፍቲ ግንባራት ዝመርሑ ዘሎ ከምኒ ማለት ከምቲ ኣቱ ዘልካ ከምኒ ጀነራል ሸሪፎሲ ከመይ ዓይነት ስነ ዘለዎ ዛረብ ይዛረብ ዝረእኻዮ ውሕልል ዝኾነ ብደንቢ ናይ ወታደራዊ ኣካይዳ መስሊ ትፈልጥ ግን ኢንተርኔት ካ ትሕዘካ ኣላ ወዲ ስታክ ውሕልልነት ግን ሲ ሒዙ እውን ያ ስታክ ኮይነ ፀኒሐ ነይረ እናጨረስኩ እየ ብሓፂሩ እዚ ኣካይዳ እዚኡ ህዝቢ ትግራይ ርጊእ ኢልና ንርእዮ ሕሰብ መሪሕነት ኣብ ጌጋ መገዲ ክንሪኦ ተለና ግን
نسي زفلت نسي إزمار حنا نسي بزولنا نخيد أكايدا أي سرحن عسران حدا في الزمن حدا هاي حوي حدا إنفورميشن كتب منا سيفت بايتاز نيو توحلنا تناي كوينات كافتم ولدم تماهيرهم زبالس أخيدتها سقمتي موسى يخلو يوم نايس الله محاورات زبالس حدش ولدو تم ولدنا فطيرهم منيو بايتا زخل جرنا صريحهم إذا فهمت شرش هكمس أفتح وساني إنكلي وأتم سوات سقمت نوسد مخام أبرايا وش تعتيب خمتات مارز بنا نزيهم سخبة بالكع مالت سلسة ما يتم أفتح بايتا ثم سلسة وقعتنا حكمنا أتخا شدشتي اوكي سو اوازر خبه بالكا بيتكم هاو يدوم هاو كنيرما بزناي ناي لما ناي تمالي بتግራይ نولو لما انت ليت سلازن هي وقع سلازلو بتزرعينا يو ማለት አማራጭ ስለዚህ ነበረ ናብ ዓፋር ቦርደር ናትና ከይዱ ምስ ናይ ዓፋር ህዝቢ ርክብ ይገይሩ ተመዲስ ናብ ዓዲ ቲ መሪሕነት ናይ ሰራዊት ይኹን ሰራዊትና እንተ ዝደልሲ ከይዱ ንየውንስ መጥፎም ነይሩ ግን ንሱ ስለዘይንደሊ ተኹይናት እውን ንሕና ክንጉስጉሶ ስለዘይንደሊ ዝደልይዎ ዘለው ጸላእትና ባዕሎም ስለዝኾኑ መጨረሻ ግን ኣበካይዳን ኣብቲ መሪሕነት ናሃትና ዝንሄ ብልሽውና ከም መዓራረ ክኽእል ኣለዎ ከም ተጋሩ እቲ ጎደሎና እናተማያየጥና ትዝንቀፍና ነቐፍና ኣብዚኡ ናይ ጀነራል ታደሰ ወረደ እንክሊል ግን 6 መናእሰይ ክንስእን ገይርና ኣሎ ስለዚ ህዝቢ ትግራይ እዚ ኣነ ክፈልጦ ኣሎ ሃይለ ሓወይ ተቆጢበ ክዛረበ ይደለ ኩንት ማለት እውን ኣብዚ ሓደ ምስ በልናስ واي نخندي سمينا هنوهي كندي سمي خنبه كم تسفح مالت تسفح قرص يهزنا يلقى تحسب خمس تحسب لك مونغو خان تاي مزكاس تحرك نمنتاي كي خزق على سلو يلو تسفح قرص هزي نمنتاي تفطر ما حوارسب كاس نمنتاي قاتاي ناي منتاي نخط مسرس قطيه انت هو يهز تبراي كويني امبركو هايل حاوي من يو خمسه عينه صنع خوينو دجنو خوينو هيزي زكلو مرحنا تبع على خفيل عنكلنا بدي دخمت ودكت النار ايه عبين بهري خاري خاوي تبع مالت سي تاي تبعس كوايز بلت انسخات فلت اخا صريح خلنا يحول معلها عبي كل اليو كم زي عينه انكرا زخونه ولدو حيزون دجنو حليو بجنبار كوينسي حو حيزو اب ايدو بمباتاتنا كلاش حيزو قدفو يتوكس قدفو وتخص خفيته ملكا بصفقنا ناتوقع هاي بشمقلنا حشكا anyway እዚ ገይጋ እዩ በሓፂሩ ታናይ ንሳ ምግባርና ግን ታናይ ትዕግስቲ እውን ዝበልካ አንተው ተመቻትን ያ ታ ትዕግስቲ ግን ሓደ ነገር ረብሓ እንታይ ትበልና ኢለ ከጠቃላ ትማሊ ራዕዲ ተፈጢሩ እዩ ኣብዚ ናይ ዓፋር ውሽጢ ዘለዉ እውን ቶም ዘይተሳተፉ እውን ራዕዲ ምስ ተፈጠረ ናብ መኾኒ ኣካባቢ 42 ኣትዮም ኣለዉ ትማሊ ኣትዮም ማለት ካብ ዓፋር ተመልሶም ዝኣተው ኣለዉ 42 ኢዶም ዝሃው ናብ ህዝቢ ናብ ህዝብና ኢና ተጋጊና ኢና ወፂና ነርና ስለዚሁ መሓሩና ኢሎም ኣትዮም ኣለዉ ነው ፅባቅቲ እያ ሰዚያ ነው ዓላስ ምቹት እያ ሰት ሓደ ትዕግስቲ ገለ ዝበሃል ዘለውንስ ኣነ የመናይ ፀላእኽዎን ይኽብለካ ደለ 42 ምልሻታት ዝነበሩ ሓደ ተናዲዶም ዝነበሩ ግን ኣይተዋፀናን እዚኣ ኢሎም መፅኦም ኢዶም ንምሃብ ወይ ድማ ተጋጊና ነርና ኢና ስለዚሁ ዓድና ይሕሸና ኢሎም ናብ ዓዶም ምምላሶም ቀሊል ቃልሰ ይኮነን ይኽብለካ ደለ ትክክል እዩ እንታይ ይመስለካ ሓደ ክንርድኦ ዘለና ኣብዚ እውን ኮመንት ስኻና ተዛረብካ ሲርኢ ስለ ዝነበርኩ ገለገሊኡ ተወዳእና ኣባ ብሰንኪ ዞም ደቂ 80 ይብል ወዲ 80 ብምዃኑ ወዲ 20 ብምዃኑ የውዳእካን ኣተሓሳስባ እዩ ዘውድእ ግለሰባት ደቂ 80 ይኹኑ ደቂ 60 ይኹኑ ደቂ 20 ይኹኑ ኣብኡ ይኮነን ትለውጥ ኣብ ርእሲ እዚኡ ሓደ ሓዝዎ ገሊኡ ከዓ ምስ ሻዕብያ ስለ ዝፀመድና ይብል እዚኡ ብርግፅ ገለገሊኦም ብተንኮል ኣትዮም ዝፅሕፉ እንድዮም ምስ ሻዕብያ ስለ ዝፀመድካስ ንዓ ጻድቃን ሸፍት ንስታይ ዝበለ የለን ጻድቃን ጌታቸው ምስ ሻዕብያ ፅምዶ ስለተፈጠረ ይኮነን ካብ መጀመርያ ካፍታ ሄይሎም ካብ ዝኣተውላ ብስሩ እውን እቱ ፓርቲ ኣብ ፕሪቶሪያ ኢና ጠኒስናዮ ስለ ዝበሉ ባዕሎም ካብ መጀመሪኡ ህዝቢ ትግራይ ዘበሳውሱ ዝነበሩ ግለሰባት እምበር ብሰንኪ ሻዕብያ ተፈላለየ ትግራዋይ የለን ብሰንኪ ህረፍ ስልጣን ብሰንኪ ድንቁርንኦም ብሰንኪ ዕሱባት ምዃኖም ዝተፈለዩ እዮም እዚ ብስሩ ንረዳእ እዮ
كل غرد أخل الله وزب الأمنة لن كعو كال أي تاريخ زد الجمز الله تاريخ عرسي زد الجمز الله بعسرة شعات 83 سكع 84 زتودؤ ናይ ትግራይ መናእሰይ ኣብ ምብራቕ ሃረርጌ ኣብ ኣሰበ ተፈሪ ሙሉእ እስከ ዓዲስ ኣበባ ዘሎ ናይ ናዝሬት እስከ ዓጥቓ ናዝሬት ኣብ ዘሎ ኣውዚኡ ተበቲኑ ዝነበረ ኦነግ ከይተወቕዕዎም ከይትትንክፍዎም ተባሂሉ ንኦነግ ከይተወቕዑ ስለ ዝተባሃሉ ከላሽን ሒዞም ደንጎላ ከም ዝውርወረሎም ዘሎ ክርዋብያ ከም ዝገጠሙ نتيجة أنها تحاول خلفه درار عرر زخونو تجارب زحاتهم. أبزا أوان زيا أبزا ورح زيا ترح نرى. أبزا نزحله فخرت ورح ترح نرى. كندي تجارب تسعينهم زبل كنقرأكم معنا. حدا كاملازات جمرو زم شفات زيهم كاوزوصو كرمي أون من أسا ينداشتو كل هالي تنتهي ترى شط الله إلنا ما قلد غيرهم ونيرهم قليل. كندي من سيرقيفو. زي ترد زح بيتسبب له ناو خيدهم دقو زي ترد مال زي بدن بي استوعلنا نرايو نساتهم انت يقصرنا جن اتهم بزينا درجة استنقره قدايهم ناي ملازات سألنا يجقنا له عبجر سألنا يجقنا له قدميهم عجبنا يود برهانه بعلى هفتو خيرس بزدالو ومكنسلتي زقتل الله سلسته ديله ازوم حزي ابزانا يتمالس شدشته يخال كان نزله قال يوم تم سلسته قصيلهم من عيدر مصيوم تم سلسته قناو عنها لو مسوعات الناس غفل يوم عسر ترغوينهم ازي خاب تي دي اف طرح سالناي هزي فلطو اتقطع ناي حزب اندحر كوينو سراويت ناي حزب دليت كخبر ناي جدن سلازخونه اب تكبار كنرخو اينا مالت سويلو تقطع يخيل مو خالي نغير يغبر يكون كمزيوم زول شفاتو كن دحر حزي فتصوم كمزي عينت ونجل اب تግራይ كي فتصوم خغبر يخيليو عقم اللو كلت اللو تادليت ناي ገለ ሰባት ኮነ ኢለ حنفشفش انت طلع ኢለ بتግራይስ بعمص تግራይ ክትቀየር تخيل يا ኢሎም ዝሓስቡ ደናቁር كم إلهم زحاسو سب شرحي زلوهم قال يوم نفلط مينا تعقصون يلنا إنا بقلي عبت قراي بعمص متصلوت يلا ازي لبي لكم حازو بخاردت متصلوت انت زي كوينا بعمص تمص درار زبئي يخم كتقولنا تتنققون وينكم توصحكم تقراي ون يلان سلا نفلطكم كي تواردو زي اتعمل اخديك علف كاوغن توم حزش دشته تقتلهم تولم زلخا مسوعتنا زخافلو حتنا مورتار انديو تمورتار تكوستو بلصقنايم هاونا يلي ودن طرو خم زولكايو اي مدحان ناتكم غنا سلازخونو ميكانايزد حيلي ميكانايزد برغيد ناي سمين مبراق ازي مساخوم كخيدي شفان كوكم يتواهيلهم يوم اوبريشن كسرح مصيوم ازيو او زلو بعلم كافتم تملسون بدنب مردات زلوهم كان مريحነት ትግራይ ውን زحبرنا መረዳእታ ኣለና ጭቡጥ ዝተኮስዎ ብልጽግና ሽፋን ክንወኩም ኢሎም ዝተኮስዎ ብልጽግና ስለዚ ብልጽግና ሽድሽተ ሰራዊት ቀቲሉልና ኣሎ ማለት ሽድሽተ አባላት ሰራዊት ቀቲሉልና ኣሎ ማለት ብልጽግና ደርግ እንዲው እትጸረ ትግራይ ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ንዘመናት مسوعتنا زخفلنا مو ملامل دك حزبي خفيلنا سعرنا ينديو السمو غبارو نمنتايكم غبر خن بلين خل صلاينا اندي خطفانا اندي زدلي نمنتايكم خغبر كم زخل فليطنا مغابريا غيرو حزوم زلا حتنا انديم غدفوم حجون كم زول كومنتري يوز حتنا ايم مغدفوم اتويلنا اندينا حق لمينا انا اشتن كو يكوننا صراح سلا زيبلنا ونه يكونن دغون مفتحنا مسيلنا يناوزنينا تويلنا لمينا اينا عبيت عد ندرتا خيدوم يوم لمينا موميم عبيت عد رايا خيدوم يوم لمينا موميم جون مديد بعلو تخبيبهم اندهلو اب على خباب مصيام سديدومي تحن غرفوم اندحر شبلو اندحر كن غرفو اينا وليلو سديدومي
تلمينهم منقص تقراي ون صاوعت غيرلهم اتون عدهم يلو زاتو اتيم كومزينا تغبرنا هالو مبلين تيلو سقمت توسدلو انتي عين السقمت بزي قدس كنكفل دينا تغارو ديم بوون زموتو تخكل تغاريهم كاواتهم ونكو اتم العلم ايتي ابزوبل استقتلو فانو زدقعم تحقوسنا يكونن كنت تقراي كنددو بتقراواي تقراي كتندد زفرده انت تقاصلي يقدسننا لب انت غير صبق حنقو فايل يقبلهم بالله انت يلقن يدقع ايتون لب غورو مسارح صلاعتي تغورنا بيزاخم اي تكون مسارح صلاعتي تكونو اددا صلاعي نكون كبحال كلو ان بالله يزبل سقمتي وسدلو وهم غير كاكو يزغبل هم غير كاخ لا لاونت كا تخبل عالمكم يا تخبل العلم يتو توديهم بسقط ازمصو 4 مويتهم 8 تقسيلهم تم 8 بياتهم اديهم تفلط الله قرمي زقنصلوهم زنور بعلهم ابزانا يحزكاس لعل 10 مويتهم لعل 10 حرب على الغزول كايم كعرشنهم عسران قال كندي سبي زودا زلو سي كله تغراواي اي تغارينا منن وعلنا خين وادا غدفو إلكا زبحال نجر يلن اي سرحنكم زودو زلو انت تتحيزهم ويسقم تتوسيد لهم تزودا زلو بهوت ينبر ازي ما سيمبل اناليسيسيو كالي سوفيستيكيتد زخونه رديته يليكا تم زودوهم زلو اديس ابا خفيلهم يوم تم زودوهم زلو صقع لهم بسمرا خوينم تكوس النزه زلوهم زلو يوم حزب عفار كان تحز قرب لهم شريفو بعلمون يبلوهم كم زنورو عفار بيمان صقام عود خوينات كغوروا ياخذ له بلصقنا بوتيو عيسى دالي ملهم بوتيو جوتي اسكع سمرانات إلات موصوم الله بوزي مس إرترا خوينات كفيتهم أمونغو إرتران إثيوبيان زغبر أبوري زغبر ستيكون أن كنصفل حزب عفار بوزي قعا مستؤنكو أيان ما أجرن زخونن حزب عفار مكروز فلطلو زحغزو زردو حزب تግራይ كباسو يسرحلو حزب عفار ينزيهم حانيقو خركوم زلو حيزو ناب حزب تግራይ كركوم زلو منسي عفاريو حزب عفاريو كيتتالو عفار بدن بيت ملختي بصبق غير يحلف وخ باللي عفار حاونا ايو فتينا يكونن ددبي توزيو ليتن قترنا نسرحلو حزب عفار فلينا ينفلط حاونا سلازخونه نحنا سلازخونه عفارن تግራይን ህሉን ان حدا سلازخونه موتن حدا هلون ان حدا حزي ابلع العفار كوينا تخفيتو يلوم نهزو عفار كتقعو يانا هم زي متصلو يلوم ويانا عفارن كفلالي هو ما يقولون ويانا اب حزب تግራይ زلوا سور زاكل او عفار له مغنياتو حزب عفار مننتو خبر بعفارنتو خصوا بخبرو خجلص زغبره حزبي حزب تግራይዩ زغبرت ودب ويانا ناي عفار ناي كل البيروتات كقوما خلوا ناي تግራይ ناي كل البيروتات كيدن كم بيرو اينو قاقيمونه طعنا بيرو ناي عفار كقوم كله طعنا بيرو ناي تግራይ كيديو تخيلوا حجزوم تمرت بيرو تكل كله تمرت بيرو ناي تግራይ كيدي تمكره هيو تخيلوا ازي تاريخ حتتو حزب عفار ما نمينو نحنا ندهلنا يلوم عفارون كافتا زلاتو ناكافله اجوهم إلو أبدحر سراوي تግራይ أوغن هوحات كوينو إيو تو درج تسعر اللغة عفار تسعري قزوصل سلاز حزوون أوغن نخمينا نفلتوكو مينا حادا إينا سلاز بعلنا غنوصو مينا خبل كالو بتغكلي بلالو مالتي أزين الرد أيو تنبان داتاتكم أخبلو خلوس قم نغري لنا خنقصرو يقم نغري القصرو حزب عفار لنا يكون تعانس غرمني ميكي بارتن عتقاوي قالس زغبر وجلن مفلاي دي اوينا ني حزي تمالكو زيرينا هنا زيافتو خيروسي او عفاريني تمهاتو توزول زلو ፖለቲከኛታቲና ባህልቲ በዓል ጌታቸው በዓል ጣዓመ ወለም ካሊ ወሎም ናይ ስምረት ሓለፍቲና ማእከላይ ኮሚቴና ባህልቲ ዕጥቃው ቃልሲ ናይ ዘካይድ ውዳበ ፖለቲካው ክንፊዮ
قلت يزيو هافتو غيره سميدا وريدون ريال لنا ابزي كوريكم حزي كاوزو انت ياكم دليهم اب تግራይ አልማዝውን ትብል ኔራ አነሲ ተፈለ ሐሳብ ስለዘለኒ ናይ ስምረት አባል ስለዝኾንኩ የመባረሩን ኢላስ ኮምፕሌንት ተቀርበታ አቶ ድፍራውታው ኮጉድ ቆይ ኮምፕሌንት ተቀርብ ኔራ ዕጥቃው ቃልሲ ዘካይድ ሞ ዓብ ሽብር ሓቱ እንዳቀተለ ህዝቡ እንዳሽበረ ዕጥቃው ቃልሲ ዘካይድ እስከ ዓለም ማዓንቲ እስከ ዓቱ ትባረረሉ ግዜ ብስልጣን ምጽናሓ ቶም ዘጽንሕዋ ተሓተት እዮም ብታሪክ ክትሕተት ይኹም ባይዘው ሎሚ ናይ ፕራዮሪቲ ጉዳይ ስለዝኾነ መን ንቀደም ይተሓተት አየናይ ንቀደም ይተግበር ዝብል ፕራዮሪቲ ናንሱ ዘይኮን ይኽእል ጽዋሕ ንጎግን ተሓተት ይኹም ስለዚ ስምረት ማለት ዕጥቃው ቃልሲ በመክያድ ዝኾኑ ግለሰባት ናብ ስልጣን ክምለሱ ስልጣን ክብሕቱ ጸረ ሕገ መንግስቲ ጸረ ዲሞክራሲ ጠቅላላ ጸረ ሰብአዊ መሰልውን ዝኸዱ ግለሰባት ከም ጻድቃን ጌታቸውን ካሊን በዓል ሃፍቲ ኺሮስን ዝበሉ ናብ ስልጣን ክመጹሞ ስልጣን ብሂቶም ቤት ምኽሪውን ንሕና መስሪትናልካ ዝብሉ ይትረፍዶም ሙሉእ ስልጣን ተዋሂብዎም ታተዋሂባቶም ዝነበረት ስልጣንውን ቤት ምኽሪ ፍሪሶም ቤት ምኽሪ ናይ በዓልና ኢና ንምስርት ኢሎም ናይ ህዝቢ ስልጣን ናይ ሕወሓት ስልጣን ኣይኮነ ቤት ምኽሪ ናይ ህዝቢ ስልጣን ናይ ህዝቢ ስልጣን መንጢሎም ባዕልና ያሸይምናልካ ኣለና ከምዞ ናይ ሃይለ ስላሴ ሕገ መንግስትስ ሃይለ ስላሴ እንታይ አፍቲ ኢንትሮዳክሽን እንታይ ዝብል ሲቪክስ ክንመሃር ከለና ፈጣሪ ብዝሃበኒ ጸጋ እዚ ሲበካ ኣለኹ ህዝቢ ኢትዮጵያ ኢሎም እዮም ዛረቡ ሃይለ ስላሴ بفقاد فتاري خمزي سلازا عزوزو فتارس تحق منغستي هيوكا اللو هايلة سلاسة زبهاليلو نهزبي تيبيعيو زمن هايلة سلاسة قدمو ينزو نبرا قزي يزمولسو دناقر عب تقراي بيت مغرب فريسوم بيت مغرب مسريتنا الكازول مناسي تودي ومولزو نورا فريسوم كنف بالسقنا ليق مناسي ناي بالسقنا زمسرت بعال صاد كان بعال جيتاتشو نفس التانكم اللوسو زدلو على حدا تقراوين انتهاليو حلنو وين اما تشولت يخيد وي امانيل الحكمنا يخيد حلنو تزابعي مالت صاد كان مالت ناي كبابياونت مهندسي ناي صره ديمقراسيነት مهندسي ناي صره ديمقراسي ناي فلالاي ناي سلطان هرف امبلمي ملكتي كم زيوم زولو دناقر كتالونا يقول نمنتاي زبل زلخ مسلكا تايولو زي اگيتاچو صحافه زياسي وجل دحرت نوع البريتوريا نمقداد كل عينت متخطخ فتينوم فيدرال منغستي قبر ملسي كهابه سق بمبالو حزي نفيدرال سحيب كان بقچت نمئتاو بمعلاميو بانفت عفار نجر صحترو زلو ويبل نا ناي شعبيا نايتو لاخيهم ناي عصابيهم عصبات يزولم زلو تلوخو يم زفصم زلو ناي شعبيا تلوخو يبل جون مديدن فسان يم تحتتون يبل دو كبلو نغرومون يبل دارين عفار كطفون حزب عفار ون كالعقلي مكر حشكرناهم غدفو ويبلم زيرير اخا جيتاچوس حشكر سلا حشكرنا خور خلو سمع قصر حدا بريتوريا انتهي مخانا سلز طفعت يكون جيتاچو بسبب بريتوريا بعلمون كم صحافوت مالون رئي كان يروزي طعام زلطفو وعل بريتوريا زولدو بارتي يولون سمرت حزب تግራይን መንግስት ትግራይን አሚኑ ሊሁዎ ውድብ ህወሓት አሚና ሊኻቶ بريتوريا خيدو صار حزب تግራይ ዝኾነ ሓይሊ ወሊዱ ዝመጽእ ጉዕዙይ ስለ ሕሽክርና ከውረ ይኽእል ተልኡኹ ህዝቡ ደርቢዩ ተልኡኹ አብይ አሕመድ ተሸኪሙ ዝመጽእ ባንዳ ስለ ሕሽክርና ከውረ ይኽእል ንጌታቸው መግለጽ ዝኾኑ ናይ ብዕልግና ናይ ግዕዝና ዝኾኑ ኢሎም ናይ ወራዳነት መግለጺ ቃላት እንተዝህሉ ኩሎም አኪብና ማሃብናዩ ድድብ ዝበለ ድድብኑ ዘይፈልጥ ዕትሮ ሙኻኑ ጌታቸው بتقواري زقلصلنا زلو زيرين إخا حزي بريتوريا خبرتهم سب حوحات يا فري مامساهم حوحاتن فيدرال منغستن كفبلو
ولا نحن أنت وصانا هز تقرأي كربح خل الله وعل بريتوريا خروح حيو جدف فدرال منجست جدف كاليون كيف بالو متزرارو كندم بان نتان فلت أنبي من الرداء بشرح جيتاتشون صاد كانن تتقوى تتعالوه بزي قدس نمرداء قلال زغونت وعل عزاوي عين من يختال له زمكر زلو بناي جيتاتشو عقمي كتالل زغل سنف سوى اللي دي خوينو كوم زول زليب كاب جيتاتشون لعل سنف سبيل دخومي قلت يزارب زلو دخوم سبي جيتاتشو حزي ازي اب ملطافو تي دي اف ون تلعالي بل تي دي اف تي بي اف يلو معري شفتان سراوي تግራይን معري غير يصحفومو تي دي اف تي بي اف بزخونه يكون منقدي تግራይ مس فيدرال زغاچوا زخونه يكون اجندا يبلان قلملنا ولا يزمعد تي بي اف زبحال سراويت يبلنان شفتا نت شفتا انت خوين خمزوله زلو شفتا كالي شم سلا زوصخالو አካፋን በማመኳሸት ሮኬት ማድረግ አይቻልም ከምዝወሎ መለስ ባዴላ ባዴላይ ሽፍታ ኸዓ ሽፍታይ ቲዲኤፍ ከዓ ከምቲ ሕዚ ጀሚርዎ ዝኒሄ ስጉም ትወስድ የጽዋዓነ ከም ሓደ ትግራዋይ ብስሩ ዞም ሰባት እዚኦም እተው ተባሂሎም ተለሚኖም እንዲም ቶም ዝኣተው ዝወልካዮም ጽቡቕ ሕዝውን ከዓ ትዝደል እንተሃልዩ ይእቶ ተቐበልዎ ህንፀት ተዋሂዎም ይመለሱ ናብ ህዝቦም ካብዚያ ወፃእ ዝኾነ ግን ንህዝቢ ትግራይ ዋጋ እንዳኽፈለ ክነብር ኣይትፍቀዱ ስጉም ትውሰዱ እያ ስጉም ትውሰዱ እዚ ክብል ከለኹ ነድየ ኮይኑ ከምዚ ይብለሎ ገለታት ክብሉ እዮም ሃይለ ጥዒሙና ይኮነ ነው ዝኸፊለ ኣብዚ ስራሓሉ ዝዕበየሉ ዓዲ እየ ዘለኹ ተዓደይ እውን ከምኡ ክትኮነለ እየ ዝሰርሕ ከፊልና ኣብዚ ክንሰርሕ መረዳእታ ክንብፅሕ ክንሰርሕ ከለና ትርጉም ዘለዎ ለውጢ ንምምፃእ እዩ ስለዚ ኣየዋፀናን أقول تعجستي سكع حزز تعجسنا يأخوليو كاوزين نيجن نعفارون نحنا ممكن أعطينا أنا صبوك كونكشن اللي نمس عفار مسناي منجست مستكابين يون مسعبي تعدون مستهزبي صبوك ركب اللوادة ديفيد ميديا كان جمرينا بدن بنا تهزبي كنا زرار وينا عفار ويوص أيوم ويبقى يصرون يحزم انت زي كوينو كن كبلعوا ويوم ህዝቢ ትግራይ ሰው ኢሉ በብመዓልቱ መንእሰይ እንዳገበረ ክነብረ ይኽእል እሞ እዚ ክግበር ኣለዎ ናይ ጌታቸው ጥራሕ ኣይኮነን ብዙሓት ባንዳታት ዝገለጹ ሓንቲ ተኣ ህዝቢ ሰራዊት ትግራይ ክልል ናይ ክልል ቦርደር ጥሒሱ ውዕል ፕሪቶሪያውን ቀዲዱ ደርቢዩ ብኢፍ ኣፍሪሶ ኢሉ ናይ ክልል ቦርደር ጥሒሱ ንዓፋር ከሸብር ከርዕድ ኣትዩሎ እያ ትብል ናይ ጌታቸው እውን ናይ ካልኦት እውን ናይ ጣዓመ እውን ናይ ጣዓመ አንጫ ዒመር ዝባሃል ኣለዋ ትፈልጥ እንደተባለ አንጫ ዒመር ዝባሃል ኣሎ አይ ዶንት ኖ እንታይ ከም ትብልዎ ተነንጫ ዒመር ሞጥማጣቴን ወላ መልክዕንሱ መጥማጣቴን ዘረው ሞጥማጥ ግብሩ ሞጥማጥ አዲስ አበባ ተኮይኑለይስ ትግራይ ተሸይጣ ትግራይ ዋላ ትፍረስ ولا خمتو قدام عايزوا لزنبر الماز ناوزي مسيا عبي حلافنه فيدرال حزت كتبخي مايسي ينال منسن يرم كوي مايسي بحالا يا مايسي بحالا نا انا رات النواني عبيتي تنقطن زلوا ግን كموت ما طافن مايسي بحالا وتخكلا مايسي بحالا زين يا حزي ازود دزيس تزسحقن انتي مصيلك نا فيدرال منجست خير كسلطان محاسس نابز حاشي مسيا سلطان كتحز كلا خطبخيهم وقو حافو تو غحيفو خدنا وين اندل نام دا غحف بتغرينيا سب نابسبو زبنا وغربو زبحال مسلال سب نابسبو زبنا وغربو تسب سب زخونه حزونا مخاطل شريفر ايغا شريفكو بعدميون بتاز نبرلا درجان لمصمص يلو كنبر له زلو غزي ابشم قلنا زلي تم جنرالاتكم يوم فوتيوم يكونن فقدو برخا كخدو عدوم يوم زدحن زلو كمتما اويل وزبحال قطانيا منقد لوطي تا منقد لوط ግን ክልተ ዓይነት ሰባት እዮም ዝኸዱ ላይ እቶም ህዝባውያን በታ ቀጣን መንገድ ተኸቲሎም
ህዝቦም ሒዞም ናፍቲ ጸፍሒ ይውፁ ናፍቱ ሰፊሕ ቦታ ይውፁ እቶም ጸረ ህዝቢ ግን በታቀጣን መንገዲ ተኸቲሎም ካብ ህዝቢ ዝምትርፍዎ መትሪፎም ያሃድሙ እዚ አይና ርኢና ቶም ከምኡ ዝሃደሙስ ክጀሃሩልና ተገልቢጦም ሰባት ክመስሉ አይንፍቀደሎም ሰባት አይኮኑ እዚኦም ትሕቲ ሰብ እዮም ባንዳ እውን ይገልጾም ትሕቲ ባንዳ ቃል እንተሃልዮም ትሕቲ ባንዳ ቃል እንተሃልዩ አምፁ ብኦም ክግለጹ ዝኽእሉ ማለት